نعجز عن التعبير. إذا مشاهدي الكرام رجعنا للمكان اللي كيلوحوا فيه النساء الملابس ديالهم بهذا المكان باش يدوزوا عليهم كما كيقولوا الشرفاء اللي جايين من منطقة البحيرات، وكيعتقدوا بأن أي واحد داز من فوق من هاد الحوايج من هادوك الشرفاء فغادي تكون البركة في هادوك الملابس، والمرأة اللي ما مزوجاش غادي تزوج، أو المرأة اللي كنقولوا كما كيقولوا الناس كتبقى بايرة غادي تزوج. فهذه معتقدات غريبة، ولأول مرة غادي نلاحظوا مثل هاد الطقوس اللي كتمارس في هاد الموسم. تحية لكل رجال الوقاية المدنية بالمغرب أينما حلوا وارتحلوا على المجهودات التي يقدمونها لكل المواطنين. إذا السلام عليكم. السلام عليكم يا شعب الجزائري، وخاصة وخاصة اللي راكم في الخارج هكذا. المهم يا شعب الجزائري، بعد ما شفتوا هاد لا فيديو رخصتها في التصاور، باسكو ما قدرتش ندير ديريكتومون لا فيديو، ما عنديش دوا دوتور ديجا سينيالوني في يوتيوب، وجاي دافيرتيسمون على جال لا فيديو اللي دات على راشد النكاز المفيد. بعد ما شفتوا هاد لا فيديو تاع المراركه المروكيات اللي يرموا حوايجهم باش زعما يصدقوهم للناس اللي ما عندهمش، وهذوك الناس اللي ما عندهمش يرفدوهم ويلبسوهم باش زعما يكون عندهم الزهر يتزوجوا. دوك تشوفوا حاجه اخرى لي فريمون ما تصورش كاع في العقل هكذا. دوك نجي لكم. السلام عليكم، جيسبر كو فوز الي توس تري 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 بيان. J'attends que tout le monde monte pour commencer à tout vous montrer les petites nouveautés qui ont été données à l'association, en votre honneur bien sûr. Du coup, ce sera pour les personnes qui seront dans le besoin. Toute l'équipe de l'association remercie énormément, énormément. Moi personnellement, c'est ma tante, mais c'est la cousine de ma maman. Mais je remercie ma chère tante Sissi Bey, Hassina, Sissi pour les intimes. Merci ma tante, merci pour ces magnifiques robes et ensemble. Donc là, vous voyez ici une robe de mariée. On vous a déjà présenté et là qu'on vous présente cette fois-ci en live, donc avec une énorme traîne. Donc voilà, donc ça c'est une robe qui vient de chez notre très chère amie, très chère sœur. Moi personnellement je la considère comme ma sœur. Merci énormément Linda, merci beaucoup. Voilà, ça nous fait vraiment très plaisir et c'est très symbolique parce que on sait que c'est une robe que tu as mis à ton mariage. Donc merci énormément. Voilà, toute de dentelle faite. C'est magnifique au niveau des manches, au niveau du buste, avec une grande traîne. Et il y a deux broches. Et donc la deuxième broche qui est là. Et avec ça, il y a également son bouquet de fleurs. Si je vous dis pas de bêtises, il y a aussi une pochette et le cerceau qui va avec. Donc, comme j'expliquais, on a reçu un tout nouvel arrivage et je remercie ma chère tante, la cousine de ma maman, Nadia Obaïf. Je la remercie énormément pour toutes ces magnifiques robes et ensembles qui sont spécialement dédiées au mariage et vraiment pour les personnes qui sont dans le besoin. Voilà, donc ici, je vais commencer à vous présenter les robes. Ici, il y a un caftan qui se porte sans ceinture, donc c'est normal s'il n'y a pas la ceinture. C'est marocain, tout est fait main. Ici, on a une petite djellaba magnifique. Derrière, je ne sais pas si vous allez voir, il y a la petite, il y a la petite cape qui va avec. Il y a la petite cape juste derrière. Donc ici, on a une robe de soirée toute pailletée en gris. Voilà.
Ici, on a un petit ensemble avec sa jupe, façon Bodron. C'est vraiment magnifique. Par là, on a encore un autre Bodron. Donc cette fois-ci, par contre, c'est pas 3 pièces, mais 4 pièces. Donc en fait, ce Bodron-là, il se compose de une robe, une mini jupe et de son sorwell, comme ça, ainsi que le burnous en tulle, vraiment magnifique. Par ici, on a une autre robe de soirée qui convient pour un taille 40. Par là, on a encore un ensemble. Voilà. Donc là, on a une robe blanche qui nous a été donnée par Sissi. Merci énormément, Sissi Veille, encore une fois. Voilà, avec sa longue traîne. Et je crois même qu'il y a le cerceau. Donc elle nous a donné également... Alors ça, c'est le bouquet de Linda. Et ça, ce sont les chaussures qui vont avec cette robe. Cette robe, c'est un taille 42. Et les chaussures, ce sont une taille 37. Voilà. Donc avec son bouquet juste ici. Ici, on a encore un ensemble. Donc c'est un ensemble jupe. Voilà. Avec derrière une robe de Dubaï. Du coup, on remercie énormément Sissi. Merci beaucoup. Voilà, parce que franchement, elle est dans le domaine, elle fait des merveilles. Merci pour toutes ces belles robes, vraiment, qui sont somptueuses. On remercie énormément Madame Oubaïch. Salam alaikum, marhaba bikoum fi live ta3na. Je voulais remercier nos abonnés. Merci à vous, merci à ma famille. Et puis ce qui s'est passé hier, c'était juste une demande, juste khatba, voilà. Voilà, c'est tout pour Lilia. Voilà. Je vous remercie, je vous dis au revoir, à bientôt. Haya dorka. Ana chtou had la vidéo. Hadi normalement عرفتوها. هذه هي بنت مدام أوبايش، هذه بنتها وهي ميم طون في زوج وسوا هاد لا فيديو المفيد. يا مدام أوبايش ما والله غير حنا كيفاش نديرو على بالك، ما فرينا نعزولك، ما فرينا نهنولك. دوكا كيماك ما دارتش ما ب 40 يوم اللي ماتت، ودرتي الخطبة تاع بنتك، ونهار كامل وانتيا هاني بني هاني هاني عطيت الدراهم باش نبني جامع، هاني في الجبانة نصدق. هاني صدق في الحومة على يما ويما ويما ربي الله يرحمها ربي يرحمها على كل حال ربي يرحمها ويما راهي في الجنة خلاص يما راهي في الجنة والعالم بي سير سمع بلي يما ماتت في الترك ام خرجوا صدقة سبيسيال مو على يما الله يرحمها سيدنا رسول الله صلى الله عليه وسلم ونهار اللي مات يا اخي ابو عمر بن الخطاب عمر بن الخطاب هو بداته واش قال قال من كان يعبد الله فالله لا زال وما كان يعبد محمد محمد قد مات انتيا ديباسيتيهم انتيا ديباسيتي اللي كانوا يبكوا على سيدنا رسول الله درت فينا حاله الموفيد 40 يوم مازال ما وساتهمش يماك ودرتي الخطبه تاع بنتك واش عليه بلا مزيان السعد عليها بصح هادي ما تنداش نورمالمون تصبري بيسكو راكي كنتي تبكي وتصدقي ويما ويما وبابا وتبكي الخناين على باباك ما حضرتيهوش انت فينا المفيد دوك نولو لهاد القضيه تاع الحوايج هادوما يا مدام وبايش بيسكو بنتك بنتك جاو خطبوها وعلاش ما ديريهم لهاش ليها ولا واش تجيبي لنا الزوبيه تاع مروك يبعثوها لكم فرنسا ليندا وسيسي ما انا باليش على هذيك بعثوا لك الكراطن تاع المراركة يا اخي مانيش عارفه ولا بعثوهم لك من المغرب ولا بعثوهم لك من فرنسا المهم المغرب تبعت فرنسا وفرنسا تبعت للجزائر هكذا انت يا تجيبي لنا الخرده تاع المراركة يا اخي وهذا قفطان مروكي وهذه يا كراكو مروكي كلش مراركي ما كاش حتى حاجه تاع الجزائر ما تكذبيش علينا هادو ماشي تاع الجزائر هادو ماشي تاع الجزائريات هادو تاع مروكيات الخدمة هذيك اللي شفناها
تاع المراركه ماشي تاع الجزائر. نزيد بزياده حنايا ما نلبسوش الفضله بناتنا كي يتزوجوا، ما يلبسوش الفضله، نشرو لهم وما يلبسوش الفضله، فهمتينا؟ حنا نشرو لبناتنا، نديرو لاكولاك، نديرو لما ونشرو لبناتنا باش نزوجوهم كيف كسوا. حبت فقيره وين تسكن نشرو لها، حنا ما نعطوهمش الفضله، حنا ما نلبسوش بناتنا اللي يتزوجوا، ما نلبسوهمش بالحوايج اللي لبستهم مرا واحد اخرى في زواجها، فهمتيني؟ هاكي تسمعي، حبيتي تصدقي روحي تصدقي في فرنسا هادوك لي سون زابري، هادوك ديرهم وزيد بزياده، مازال كي غير تخدايمك، طولي ولا تقصري، هاو على بالك واش راهو يسنى فيك، هكذا، ورحم والديك هادوك الحوايج لبسيهم لبنتك، ولا ماكاش حرقيهم، ما تزيديناش المراركه، هكذا، معمرين بالصحاحل، لبسيهم لبنتك، معمرين بالصحاحل. يا اخي والسلام عليكم، ربي يستر بناتنا، ما تامنوهاش هذه خداعه هذه منافقه. السلام عليكم.